شمابل قولوا وني كم حياة معبل أكل مدى شمابل قولوا وني كم حياة معبل سلام تغطات ناز channel كما يكنيكم لومي نخلنا تطغمنا رستي حيزة غريبة زلخو نايلوما رست تمرتين بار سلامنتاي السايكولوجي ناي تسفى مغراز كاب زيرو زمت ايكونان كابي يزبقس ريكو ترابيلنا هنرينا أنا بيوتي ولا حان تقوم نجار يبلين ولا حان تستعود كوي يبلين وهتكات هيوتي ترجم يبلين هيوتي نزبل أتحساسبه بخمي كنقط ما نخل بخمي كخن سعر نخل ترى مرتي عقد كون التي ما بقصو التي هيوتنا ترجم زي بهلاو وتكات كوينو تسمعنا ولا حان تقوم نجار يبلنا كوينو تسمعنا سي كابتي زودقنا أبحدا نجار سلا زودقنا يكونن كم زمتنا إزاي التزودقنا له نحنا نهبط تنتناينا ودوسدنا النات نتك النات عبي النات أكبد أنا حي ينبر تحنسب زودقنا لا أبقى السودية في مرتدية فتناديو نساي كونتن هيوتي ترجم يبلونا بزبل منفس وسدنا أوشتنا كنت أخذت أنها بزح حدا شقات عم جيرنا مدام دمتا وي أبزي ترجم يبلان هيوتي قوم نجار يبلون هيوتي يبزبل مدام دمتا بصحنا يبلنا له إز feeling ويكاد سمعت أب هيوتك ترجم زي مهلاوا وين نسخة ولا حنتي قوم نجار زي بلو هيوت كم زلك خوين تسمعك كابي ما تتينا نقبلنت أب سوشيال ميديا أب فيسبوك أب تليفون كخوين كتر خلقة انتي تري حدث سرح جمرة فاكيشن كنيوز متى زمرع زلو زوالو برزديز قبر زلو كم وين مسافك أريتشو تصبغ سلسلو أب ريستورانت خيدوم كله هاي مالتيو صبغ نايستفل على سبات كتر خلقة انتي تبل نسخة أنا ده انتي قبر زلو صقيلة دي ترجم دي بل هيوت كويس نبر زلو ولا حنتو كوي باللين أنا هايتو مهاركو زمرعوت بتمرتي كتر خلقة سلازي إذا سمعتات إذا انتي قبرة كان أنا indirectly يتقطعنا ولا حنت كم زي نقبر زلنا أبيوتنا نبوت حنا جر كم زي بلنا إذا خمزيلو نهلو توسع قدر ما انتي قاط منا نحنتي نفتوى قالدي نفتوى ودي مسو بزوج تصفاتات جرنا مستقربنا يوم ساتهم كا ناي أنس مساخة خير عيدلني وي مساخة كتسقى عيد مساخة خون عيدلني زبل نتحتونا كنص جوا خلو مستكهل أو وديرنا كلا انتي بقادو مس انتي ترجم على وهيوتي أبزبل أقول زخنة وي جوي وي زنبع زخنة أتحسس من رديتن نبتصح مالتيو ثاني مودة ثاني تبي هيوتي ترجم يبلان زبلة تحساسبات تمصالنا اتاشعو زقاطمتنا جيجا يكونت مزياخ نستوعل لنا السا triggering point يبرا نتنجر كم عباي مبقسي ويكا كما عينة تحساسبا نخنبصح زبصحتنا نقدر على لامبر اتي كما عينة سمعيت اوشتنا كتاخب سلصنحي مغنفال تا triggering point نبلا ناي مغنفال نطب مالت غنفيلو شعو كلا هيوتي ترجم يبلون زبل كابت قدم نكبو زنبرنا زمصنبر بتاشعو زقاطمتكا فتناديو قال نصيغات كاديو ابسرح زي سلطك سرح زي مقبال كاديو قال ويا كتمهارز دلخا تمرت زي مركابكا نسو يكونن اتكتاخخبو صنحكا سمعتاتن حساباتن يناو زبصحكا انتي تنقنايز تسفا مقراص ويكا اب هيوتيس ترجم يبلون قوم نجار يبلون ولا حنتي زبصح يبلين زبل أزيو حدا جنيا تحساسباسي انتي تنقناتو كابي زبقاس نزبل مجمريا أبزي سران حدا كفل زبن وي أبزي حجي زلنا هيوت حدا كابتو أزيو جنون كوينو زرق زلو حمام تايو depression زبحال تساقطنا يتحساسبا وچنقات حدا كابتو قولي حزر زلو بفلاي دما كابتة 3 عامات ويكا زوم teenagers بحالو ويكا young generation كاب let's say كاب كل تشحن دحريت زلو قلعو كنبل نخل ويدما كاب 9 ندحري زلو تحت 3 عامات زلو سبات جنينو زرق زلو انتلو از depression زبحال حماميو ناب ويب سايتنا drarhiwot.com كيتكم دوت فلتو امبارابز ويب سايت استفلالي نخلنا كتكم زخل كورسات لنا قال كابو ناي ستوك ماركت نتايو بخمي يسرح أبي يركب بخمي أنا بنشتي جنزب إنفست قبر اللي خل نزبل زحجزن تكبراوي ناب سقوم تدوس دكا تمرت اللومو رايو كالي بزعبا بيزنس كاب مبعتا كساب بيزنس تاعتو كحجز خل تمرت لنا ناي كمبيوتر كيلات نزيبلكم كفلما
كساب عبيز بلا درجة زحقس تمرت لنا فيديو إيديتين كتمهارو تدليكم نإيديتين زحقس بتليفونكم يكون بكمبيوتر استفر عليه كورسات لنا بكيلات استغربي بقلل زبالة من قد مغربنا لنا أو يركب نايقوان قانقلش تمرتونا لنا سلازي يتغمنا ينتهلكم كيدكم كابت ويب سايت حبريتا وسيتكم نابتو كورساتيكم كتعابي تخلو Thank you. أتكأند تنكنا إذا depression انتهي اليوم أبزح تولد ما lack of accomplishment نس التسب أبزح ما مزوجته زخون نجر زي ما فتزعم وي أبزخون نجر زي معوات حد أجد داس نجر أبهيوتهم زي ما فتزعم أبناتنا عبرت سملستيلنا كاب إيرترات بجيسو نسودان قلملي بزن يلوخ ما تخلو كل جزء أب أكشن يزلو أب معبول عالم أب أوروبا دي أب أمريكا مزبط عشان تاي قوم مبزحتو ستاق هون اتمنكس أست موشن زنبرت أطويبل سلازي بفلا أب أوروبا مزبلة تسب كل زودليو مقبدي مايدي ستدي معقبدي كل نجر يوهابو السيستم بخمي تسريعه تاي مالتيو سريعو كرهبوز قبوز انكسا قصو زنبرة هجي كله بتروحي مسألو سلازي سبزي ترقمنا يمن باركس إن خدي كالتشفو كان استوعب كنكرا لنا مقبل ما ينسى استوهبنا هو تطبق له مالتها يكون نو تفطرونا نحنا صيرنا ينخ نبرز لنا كوميت حنقولنا ديزايناتو سريعو كمبرنا هم زلو أكالاتنا حنقولنا ترى يكون أكالاتنا وممكن كأساسن كسرحنا له إذن دحر قديلو حنقولنا أكالاتنا تزقبو سلزقود لزلو سقطي فترة ليو سلازي أبهيوتنا زخون يكون نجر زي معوات زي مسرح زي معياي كومود ما مغنياتو كنسرح كلنا ترقمنا من بارنا وين نرغبه الزود ما زي معياي وي اكتيفلي أبهيوت زي موسى أيو حدا نايتش إنكات مبقسي مبزحتنا أبهيوتنا وشتنا لنا حلمتات ناي قليهم حلمي نعطهم بيزنس كقبرو ناي كالوت حلمي صحافتن درستن كخونو زي ماتات موزيكا انكسرحو ناي كالوت دما ቋንቋታት ክኸሉ ዝተፈላለዩ ቋንቋ ተማሂርና ክንክእል ከምኡውን ኣካላትና ሓደ ስሩዕ ኣብ ርእስና ዘሎ ስእሊ ከምኡ ዓይነት ቅርፂ ኣካላት ክህልወና እዚ ኩሉ ነገራት ግን እንታይ ዝደሊ መዓልታዊ ስራሕን ምንቅስቃስን ኩሉ ግዜ ከይተስፋ ከይቆረፅካ እዮ የድልዮ ንሕና ንደልዮ ዘለና ሓንቲ ከይገበርና እቲ ሕልምታትና ክረም ኣብ ሂወት ግን ከምኡ ይኮነን ብስራሕን ብድኻምን እዩ ዝብፃሕ ሓንጎልና እንድሕር ሓደ እዮ ወዲና ኩሉ ግዜ ሓደ ፅቡቅ ፊሊንግ ክስማዓና ሓደ ሆርሞን ይነዝሕ ዶፓሚን ይብሎ እዚ ሆርሞን እዚ ንክንረክቦ እንተኮይና እዮ ክንፍፅም ኣለና ዝኾነ እዮ ከይፈፀምና እዚ ሆርሞን እዚ ኣይንረክቦን ኢና ስለዚ ነዚ ሆርሞን ቀደም ብስራሕ ንረክቦ ነርና ሕጂ ግን ኣብ ሶሻል ሚድያ ዝተፈላለየ ፖስት ብምግባር ወይ ቪድዮ ጌም ተፃዊትካ ብምስዓር ሓደ ነገር ዝፈፀምካ ይመስለካ ኣብ ሓንጎልካ ግን በዚ ጥበር ናይ ሓንጎልካ ገለ ክፋል ናይ ሓንጎልካ ኖ ሓደ ገዳሲ ስራሕ ክሰርሕ የፅበየካ ዘለኹ ይብለና እምበኣር እዚ ናይ ትርጉም ምስኣን ኣብ ሂወት ብኸመይ ይንፀባረቕ እንታይ ዓይነት ብኸመይ ኢና ነንፀባርቆ ወይ ሓደ ሰብ ከም ዝተጥቅዑ ዘሎ ብኸመይ ከንፀባርቆ ወይ ማኒፌስት ይገብሮ ስለዚ እቲ ቀንዲ ኣብ ሂወት ዕጋበት ዘይምህላው ወይ ሂወትካ ትርጉም ዘይምህላው ብምንታይ ይንፀባረቕ ክንብል ከለና ቀዳማይ ዘይሕጉሳት ብምዃን ካልኣይ ድማ ዲፕሬሽን ፀቕጢ ኣብ ሂወትና ወይ ጭንቀት ምህላው በዞም ክልተ ዝያዳ ክረአ ይኽእል ከመይ ይስምዓና ድኹማት ከምዚ ንኣሽቱ ወይ ደቀቕቲ ከምኡ ድማ ኢናዲኩዌት ብቅዓት ዘይብልና ከምኡውን ግዜ ነጥፍእ ዘለና ምንባርናሲ ግዜ ምጥፋእ እምበር ትርጉም ዘይብሉ ኮይኑ ክስምዓና ይኽእል ካልእ ዓይነት መንፀባረቂ ናይ ዝፀገምካ እንታይ እዩ ወላ ሓንቲ ተስፋ ዘይብሉ ምህላው ሂወትካ ንኣብነት ሓደ ሰብ ብተደጋጋሚ ፀቕጥት ሕማቕ ነገር ተገይሩልካ ንስኻ ክትልውጦ ዘይትኽእል እንድሕር ኮንካ እንተፈሊጥካ እንታይ ትኸውን ተስፋ ትቆርፅ ሲምፕል ተስፋ ትቆርፅ ሽዑ እንታይ ትኸውን ወላ ሓንቲ ትርጉም የብሉ ንዓኻ ትምንባር ስለ ምንባር ትነብር ምክንያቱ ክትቅይሮ ክትልውጦ ኣይትኽእልን ኢኻ ብዙሕ ግዜ እዚ ሕጂ ኩነታት ናይ ዓድና ክንሪኦ ከለና ኣብ ከምዚ መንፈስ እዩ ዝወስደና ናብ ሄልፕለስነስ እንታይ ማለት እዩ ነቲ ዘሎ ኩነታት ክንቅይሮ ቀሊል ኣይኮነን ሓደ ብነፍሰይ ሓደ ሰብ ነፍሱ እዩ ኣነ ክቅይሮ ይክእልኒ ስለዚ ፀቕጢ ስለ ዝገብረሉ ተስፋ ምቁራፅ ይወስደካ ማለት እዩ እዚ ኸ ከነስተውዕለሉ ኣለና ኩሉ እቲ ዘለካ ኣብ ሂወትሲ ዘይግባኣካ ኩሉ ዘለካሲ ፌክ በቃ ብጌጋ መፂካ ዘሎ ዘለካ ደረጃት ስራሕ ድዩ ሂወት ድዩ ኩሉ ሲ ብጌጋ ዘይግባኣካ ኮይኑ ይስማዓካ ስለዚ ስለዘይግባኣካ እንጆይ ክትገብሮ እውን ኣይትደልን ኢኻ ትስከፍካ ማለት እዩ እዚ እውን ሓደ ካልእ ማኒፌስቴሽን ወይ ከዓ ምንፅብራቕ ናይ ተስፋ ምቁራፅ ኣብ ሂወት እዩ ሳልሳይ ድማ ግሎሪፋይድ ቪክቲምሁድ ነቲ
ቪክቲም ንኣብነት ሓደ ሰብሲ ግዳይ ናይ ዝኾነ እንተኮይኑ ነቲ ግዳይ ምዃኑ ከም ዓብ ነገር ንዑ ጥራይ ክገልጽ ይፍትን ክንዲ ካብቲ ግዳይ ኮይንዎ ዘሎ ክወፅእ ዝሓስብ ነቲ ግዳይ ምዃኑ ከም ሓደ ዓብይ ስቶር ገይሩ ንዑ ክነግር ክፍትን ከሎ እዚ እውን ሓደ መንፀባረቂ ናይቲ ተስፋ ምቁራፅ ኣብ ሂወት እዩ ብዙሕ ነገር ተዛሪብና ኣለና ሕጂ ከመይ ጌርና ነዚ መንፈስ እዚ ነዚ ርኩስ መንፈስ እዚ ካብ ሂወትናን ካብ ሂወት ኣሕዋትናን ካብ ከባቢና ንኣልዮ ናምበር 1 ክንርዳእ ዘለና ንሕናሲ ድምር ናይ ርእስናን ኣካላትናን ኢና ናይ ርእስና ጥራይ ይብል የለኹም ርእስና ኣገዳሲ እዩ ግን ልክዕ ከም ርእስና ድማ ኣካላትና ድማ ኣገዳሲ እዩ ስለዚ ኣብቲ ኖርማል ሂወት ኣብ ኤርትራ ወይ ኣብ ኣፍሪካ ክንሪኦ ከለና መብዛሕትኡ ግዜ ንሰርሕ ንደክም ንንቀሳቀስ ናብቲ ንኸይድ እቲ ምንቅስቃስ ምስ ናይ ርእሲ ስራሕ ተዋሲ እዩ እንታይ ይገብረልና ትርጉም ዘለዎ ሂወት ይበና ነይሩ ኣብ ምዕቡል ዓለም ግን ስራሕካ ምናልባት ምንቅስቃስ ዘይብሉ ኸውን ኦፊስ ኸውን ስለዚ መብዛሕትኡ ግዜ ኣብ ኮምፒተርካ ክሰርሕ ትብል ብርእስኻ ካብኡ ኺድ ኢልካ ኣብ መኪናኻ ዲብትሬን ጌርካ ገዛኻ ትመፅእ ከምኡ ጌርካ ንእሽተይ ጌርካ ስለዚ ኣካላትካ ይንቀሳቀስ ርእስኻ ጥራይ ይሰርሕ ዘሎ ቴሌቪዥን ቴሌፎን ኩሉ እዚ ንሓንጎልካ ዘንቀሳቀስ እምበር ንኣካላትካ ይንቀሳቀስን እዩ ስለዚ ኣካላትካን ሓንጎልካን ብሓደ እንደዘይተንቀሳቀሱ ድማ ሕጉስ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ስፖርት ምንቅስቃስ ከነዘውትር ክንክእል ኣለና ምክንያቱ ቴሌፎን ቴሌቪዥን ክንርኢ ከለና ብዙሕ ሓበሬታ ናብ ርእስና ንእቱ ኣለና ከምኡ ድማ ኣካላትና ማዕርዩ እንተዘይተንቀሳቂሱ ትሕጉስ ሂወት ክንረክቦ ኣይንኽእልን ኢና ካልኣይ ሓሳባትናን ቃላትናን ብጣዕሚ ኣገደስቲ እዮም ብጣዕሚ ዓብ ሓይሊ ኣለዎም ንነፍስና ወላ ንትሕትና ኢልና ከላኣነ ዳ ስኢለ እንዲበላ ሓንቲ ከምዚ ኮን ግን ጥራይ ንብል እንድሕር ኮይና ሓንጎልና ነቲ ንብሎ ዘለና ቃላት ወሲዱ ወላ ንጥብር ወላ ዋዛ ንብል ኣለና ንበሎ ከም ሓቂ ገይሩ ንዑ ከንፀባርቀልና ይጅምር ስለዚ ኩሉ ግዜ ኣብ ባህልና ልሙድ እንዲዩ ነፍስኻ እናተሓትካ ነፍስኻ ከተትሕት የብልካ ንሰብ ኣኽብር ግን ነፍስኻ ኣመን ኣይነትሕት እቲ ቃላት ንጥቀመሎም ድማ ከላ እንታይ ኣለና ንሕና ዳ ሳክት ኢና ገለ እንታይ ኢልካ ኦኬ ሓንጎልካ ቴንክ ዩ ሳክት ኢኻ ክብለካ ይጅምር ምስ ግዜ ስለዚ ከነስተውዕል ኣለና ሓንቲ ዓባይ ምኽሪ ናይ ላው ሱ ትበሃል ናይ ጥንታዊ ናይ ቻይና ፊሎዞፈር እንታይ ይብለና ኣሎ ሓሳባትካ ኣስተውዕለሎም ምክንያቱ ሓሳባትካ ቃላትካ እዮም ዝኾኑ እቶም ቃላትካ እንተዘይስተውዕልካሎም ቀስ እናበሉ ተግባራትካ ካብ ቃላትካ እዩ ዝመጽእ ሸለልትነት ኣብ ቃላት ኣለካ ሸለልትነት ኣብ ተግባራት ይሓልፍ እቲ ሸለልትነት ናይ ተግባራትካ ድማ ልምዲ ይኾነካ ኣስተውዕሉ ናብ ልምዲ ገጹ ይኸይድ እቲ ልምዲ ናትካ መንነት ክኸውን ካራክተር ናትካ ክኸውን ይጅምር ንሱ ድማ ካራክተርካ ድማ ንሂወትካ ኣብ መወዳእታ ንሱ ዝውስና ስለዚ ክንጥንቀቕ ኣለና ሳልሳይ ድማ ኣብ ሂወት ክንወድቕ ንቡር እዩ ሂወተይ ትርጉም የብላ መባል ግን ሙሱ ዘተሓሓዞ የብሉን ኩሉ ሰብ ኣብ ሂወቱ ይወድቕ እዩ እቲ ሙዳቕካ ግን ኣብ ሂወትካ ውዱቕ ሂወት ተስፋ ዘይብሉ ሂወት ማለት ኣይኮነን ክንፈልዮ ኣለና ካልኦት ኣገደስቲ ልምድታት ኣብዚ ሕማም እዚ ወይ ካብዚ ሽግር ከውፁና ዝኽእሉ ቀዳማይ ዝጥቀስ ኣብዚ ሶሻል ሚድያ ምጉዳሕ ሶሻል ሚድያ ኩሉ ግዜ ሓደገኛ ፀገም እዩ ምክንያቱ ሶሻል ሚድያ እንታይ ይገብረካ ሓንቲ ነገር ፖስት ምስ ገበርካ ብዙሓት ሰባት ላይክ ሸር ተገይሮማ ኣብ ሓንጎልና እንታይ ይነዝሕ ሓደ ጉድ ፊሊንግ ዝበሃል ሆርሞን ዶፓሚን ዝበሃል ልክዕ ከም ስፖርት ጌርና ንረኽቦ ዓይነት ንዑ ይገብረልና እንታይ ይገብረና ሓደ ዓብ ነገር ዝፈፀምና ይመስለና ግን ናቲንግ ኣይፈፀምናን ፖስት ምግባር is nothing እዚ ቪድዮ እዚ ፖስት ክገብር ከለኹ ፅቡቅ ክስማዓኒ ከሎ የስ እዚ ስራሕ እዩ ኖርማል ስእሊ ይኮነን እዚ ወይካ እዚ ብዙሕ ግዜ ሰሪሐ ዘውፃእ ወይ ስለዚ ሰባት ክልወጡሉ ከሎ ሓጎስ ይፈጥረለዩ ኣይን ቅቡል ሓጎስ ድማ እዩ ግን ሓደ ስእሊ ሕልፍ ክትብል ከለኻ ስለ ዘውረድካ ወይ ፖስት ስለ ዝገበርካ ሓንፃር ዘይገበርካሉ መዓብ ሰባት ላይክ ስለ ዝገበርዎ so there is no value in it ስለዚ ክንጥንቀቕ ኣለና there is no value in it ነጣር ነፍስና ሓንጎልና ብጌጋ እቲ ናይ ሓጎስ ስምዒት ይበና ግን ድሕሪ ቁርብ ትለይ ኣብ ሪያሊቲ ወላ ሓንቲ የብልና ናብ ሂወትና እንሱ ድማ ስትረስ ይገብረና ክንጥንቀቕ ኣለና ስለዚ እንታይ እቲ ምኽሪ ኣብ ኢንስታግራም ዲ ኣብ ፌስቡክ ዲ ከነጥፍኦ ንኽእል ግዜ ሊሚት ክንገብሮ ኣለና ክንሓፅሮ ክንክእል ኣለና ኣብ ዩቱብ ዲ ኣብ ካልእ ሶሻል ሚድያ ሰዓት ይኸጥፍ ኣብዚኣ ሰዓት እንታይ ክጥቀም ኣለኒ ግን ክፈልጥ ኣለኒ ምክንያቱ ሙሉእ መዓልቲ እንድሕር ኮይንካ ንኽትጥቀም እውን ብመደብ ኣይትኸይድን ኢኻ ካልኣይ ድቃስና ስሩዕ ክኸውን ኣሎ ካብ 7 ክሳብ 8 ሰዓታት ብስሩዕ ክንድቅስ ክንክእል ኣለና ኩል ድቃስ ክንረክብ ክንክእል ኣለና ከምኡ ድማ እኹል ዝኾነ ወይካ እኹል መዓዛታት ዘለዎ ምግቢ ክንበልዕ ኣለና ምክንያቱ እዚ ሓንጎልና ካብቲ ኩሉ ንበልዖ 20% ናይቲ ትሕዝቶ ፅቡቅ ናብ ሓንጎልና እዩ ዝኸይድ ስለዚ ፅቡቅ ትሕዝቶ ተዘይብናዮ ጥቕሚ የብሉን ብግቡእ ክሰርሕ ኣይክእልን ይስርሑ ከምኡ ድማ
accomplish something every day زي ما بتعمل يصفتها ما أنت ونشتي نجر كنفتصم كنكلا لنا أنا نعبنت ذا فيديو حنتي part of my accomplishment every day فيديو كقرب كله معالتا ويكبرني إنك كقبر كله معالتا وحدا نجر فس يمثل زلقه حنقولي نحجز هرمون يبني which is good مغنياتو إذا فيديو زناتي نورمال نفانا يكون كون صار هذا وين مزناقع يكون نزي هو سب كل وقت خلي برقص يزول زلقه تخطط يلوز كتاتلو نز تمرتزي هو كل وقت كم زخل رقص إنيا مغنياتو ناي كندي كيلاتاتن ناي كندي فلاتاتن فلتاتيو ካብ ዝተፈላለየ መንገዲ ኣምፂ ዝቕርቦ ዘሎ ስለዚ ነዚ ዝርእሲ ኣብ ሂወቱ ለውጢ ንክገብር ናይ ግድን ምዃኑ ክፈልጥ ክኽእል ኣለዎ ስለዚ ሓደ ነገር ኣብ ሂወትና መዓልታዊ ክንፍፅም ከለና ሓንጎልና እዮ ስለ ትፍፅም ዘላ ኩሉ ግዜ ኩርዓት ይስምዖ እዚ ኩርዓት እዚ እናተደመረ ከይድ ከለካ ሂወትና ትርጉም እናሃለዎ ኣብ ሂወትና ድማ ሓጎስን ኩርዓትን እናተሰማዓና ይኸይድ